بالکل۔ تو انہاں دی ذرا نوازی ہے قبلہ سئیں دی۔ بڑی انہاں دی مہربانی ہے، کیونکہ اپݨا قیمتی وقت صرف کریندے ہیں تے ساکوں حکم ݙتے نے، تے بھاویں کئی گھنٹے آکھے نا تاں اساں انہاں کیتے ریزرو ہاسے۔ کہ میں بھائی ناصر کوں آکھے کہ پہلا جیڑھا کم ہے، پہلا جیڑھا کم ہے، ایں اللہ دے گھر کوں بالکل، یعنی کہ پہلے فٹ کرݨا ہے۔ اچھا، اس دا پلستر وغیرہ، کیونکہ ترئی وغیرہ تھئی کھڑی، مستری اڄ آوݨے ہن۔ ساݙا ملنگاں نال پیار ہوندا یا کوئی نہیں ہوندا؟ ماشاءاللہ، ٻہوں زیادہ۔ اے انوں بھتریجا ساݙا لمبی لیندا ٻیٹھے، تلے سوا نکلدی اے۔ اے ایں جا توں انوں دھواں ٻاہر ویندا پئے۔ اے ایکوں کیا سݙیندے وے سئیں؟ چمنی؟ سب توں پہلے سئیں سبزہ ݙیکھو، ماشاءاللہ کݨک پروان چڑھدی آندی ہے ݙینہہ ݙینہہ۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کملا سرائیکی، میں سید سحر مہدی۔ امید کریندے سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اساں وی اللہ پاک دے فضل و کرم نال الحمدللہ ٹھیک ہیں۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ اڄ دا مزیدار ولاگ کریندے پئے ہیں شروع۔ تے ساݙے نال نال رہسو۔ اے سبزہ تہاکوں ݙکھائے سے، کیونکہ سبزہ صحت واسطے اچھا ہوندا ہے۔ اگر صبح صبح بندہ سبزے دا دیدار کرے تاں صحت اچھی رہ ویندی ہے۔ اے بزرگ آہدن، بزرگاں کولوں سݨدے ہیں۔ اچھا سئیں، سب توں پہلے یونس مہدی ساکوں جمن شاہ نگری پاک توں محبتاں ݙیندن، کمال مہربانی۔ اوکل بعد سئیں انہاں the face book page ہے، مجلس پاک وغیرہ ہوندی ہے انہاں دے فیس بک پیج تے، انہاں کوں محبتاں ݙیسو۔ میں انہاں دی ڈی پی شو کرا ݙتی ہے۔ اوکل بعد سئیں ناصر عباس احمد پور سیال توں محبتاں ݙیندن، کمال مہربانی۔ توقیر ناصر سرگانی سعودیہ توں محبتاں ݙیندن، کمال مہربانی۔ بھٹی ولاگ 786 محبتاں ݙیندن، کمال مہربانی۔ الطاف حسین نقوی سعودیہ توں محبتاں ݙیندن، کمال مہربانی۔ شفاء اللہ خان عنایتی بلوچ عراق نجف پاک چوں محبتاں ݙیندن، کمال مہربانی۔ عرفان بلوچ محبتاں ݙیندن، کمال مہربانی۔ ثناء اللہ محبتاں ݙیندن، کمال مہربانی۔ امین خان جھلکانی بلوچ ہن، محبتاں ݙیندن، کمال مہربانی۔ محمد امین محبتاں ݙیندن، کمال مہربانی۔ فضل بھٹی صاحب محبتاں ݙیندن، کمال مہربانی۔ رنگ پور پروڈکشن محبتاں ݙیندن، کمال مہربانی۔ رنگ پور پروڈکشن آلاں دا یوٹیوب چینل ہے، انہاں کوں محبتاں ݙتیاں کرو۔ اچھے اچھے ولاگ فنی وغیرہ ہوندن، تاں ساݙے بھرا ہن، ویندے پئے اپݨے روزی روٹی تے، ساݙے نال نال رہسو۔ فائنلی سئیں، اساں تہاکوں راتی پا کے نہیں ݙکھایا کیونکہ لیٹ ہاسے۔ کیویں لڳدا کھڑا میں سئیں؟ پکا پکا کملا سرائیکی لڳدا کھڑا کوئی نا، کیونکہ راتی لیٹ ہاسے، تہاکوں ݙکھا نہ سڳے۔ ماشاءاللہ، کلر، ایندی خوبصورتی کمنٹس وچ لازمی اپݨی رائے ݙیوائے۔ فائنلی سئیں، اساں پہنچ ڳئے بستی شوقیاں، ساݙے نال لڳدی وستی ہے، ویلنا لڳا پیا ہے ماشاءاللہ۔ اے ساݙے دیہات دا ایہو کلچر ہوندا ہے۔ اے انوں بھتریجا ساݙا لمبی لیندا ٻیٹھے، تلے سوا نکلدی ہے۔ اے ایں جا توں انوں دھواں ٻاہر ویندا پئے۔ اے ایکوں کیا سݙیندے وے سئیں؟ چمنی؟ اے چمنی ہے۔ اے پت پکدی کھڑی ہے۔ پت پک ڳئی ہے یا حالے دیر ہے؟ 5 منٹ دیر ہے سئیں۔ اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ۔ اے سئیں ساݙے دیہات the culture ہوندا ہے۔ ساݙا دیہات کیوں پسند کیتا ویندا؟ کیونکہ اتھوں دے جیڑھے لوگ ہوندن، او شہر کوں پسند ایں وجہ توں نہیں کریندے۔ ہݨ اے ساڳ دا موسم ہے، اتھاں ساڳ عام تام ہوسی۔ ویلنے دا موسم ہے، ڳڑ عام تام ہوسی، اور ڳڑ کافی بیماریاں توں بچیندا ہے انسان کوں، کیونکہ چینی دے وچ کیمیکل استعمال کیتا ویندا۔ اے دیسی ہوندا ہے، صاف ستھرا، اپݨے اکھیں دے سامݨے تیار کریندن لوگ۔ وت لوگ مال واسطے وی استعمال کریندن، انسان وی کھاندن، چاہ وچ زیادہ استعمال کیتا ویندا۔ اساں آکھیا اپݨے ویوراں نال وی اساں شیئر کروں، کیونکہ بھائی ہوݨی آکھے اساں کیمرے وچ ٻول نہیں سڳدے، تاں میں آکھیا چلو اساں آپ تہاکوں ݙساؤں۔ بہترین نظارہ ہے۔ اچھا، تہاݙا استاد کون ہے؟ او آہدن ساݙا استاد کون ہے؟ اے سئیں ویلنا ہے، پیٹر تے چلدا ہے۔ باقی ساݙے نال نال رہسو، انشاءاللہ جتھاں جتھاں ویسوں تہاکوں ویو چیک کرویسوں۔ مکھن شاہ۔ مکھن شاہ، بھائی جان۔ اپݨا ناں ݙسا تسیں بزرگ۔ غلام حسین۔ غلام حسین۔ دھپ تے بزرگ ٻیٹھے ہن، میں آکھیا چلو ویو اچھا لڳدا پیا ہے ساکوں۔ اساں بزرگاں دیاں یاداں ہوون ساݙے چینل اچ۔ اے تساں سید ہی ویسے ہی؟ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بھائی ہوݨی شرماندے پئن، باقی اے چاچے ہوݨی ٻیٹھن۔ اڳے ہک دفعہ میں ویڈیو، جی۔ اے گھاڑو برادری نال تعلق رکھدن، لسکاݨی والے اساں پہنچے کھڑے ہیں۔ ٹھیک ہے سائیں، ساݙے ویوراں کوں بائے بائے ایں کریسو چا۔ سائیں، اساں اپݨے جگر کول پہنچ ڳئے ہیں۔ اے ساݙا بخت ہے، ساݙا ماݨ ہے۔ معذور ہے، اڳے وی تہاکوں میں ویڈیو ایندیاں ݙکھیندا رہنداں۔ بڑا فنی بندہ ہے۔ اساں ایں وجہ توں ویڈیو بݨیندے رہندے ہیں۔ ساݙا پیار، پیار ساݙا ہے کوئی نا؟ ماشاءاللہ، ٻہوں پیار ہے۔ کتنا پیار ہے؟ ٻہوں زیادہ۔ جتنی تیݙی قد ہے، اتنا پیار ہوسی ساݙا؟ ایں توں زیادہ ہوسی، ماشاءاللہ۔ تیکوں ساݙے نال محبت ہݨ تھئی ہے کوئی نا؟ ٻہوں تھئی۔ میں فجر انتظار ٻیٹھا، اڄ پئی جان دنیا دے پائے۔ اچھا۔ اچھا، ساݙے ویوراں کوں آکھ چا، ساݙے چینل کوں سپورٹ کیتی کرو۔ ساݙے چینل کوں سپورٹ کیتی کرو۔ سبسکرائب بھی کیتا کرو۔ سبسکرائب کیتا کرو۔ کمنٹس ݙتا کرو۔ کمنٹس ݙتا کرو۔ ہاں، اے ساݙا بھرا محنت کریندا ہے، جی ہاں۔ ایندی حوصلہ افزائی کرائی رہیا کرو۔ اے میݙا بھرا صفائی کریندا ہے۔ ہاں، محنت کریندا ہے، ایکوں سپورٹ کیتی رہیا کرو۔ میݙا بھائی محنت کرݨ، سپورٹ ݙتا کرو۔ ہاں، ساݙا ملنگاں نال پیار ہوندا یا کوئی نہیں ہوندا؟ ماشاءاللہ، ٻہوں زیادہ ہوندا۔ شرما ڳیا۔ میں ہݨ کیس کرے نا تیݙے اتے۔ باقی ساݙے نال نال رہسو، ویندے پئے جتھاں جتھاں انشاءاللہ تہاکوں ویو چیک کرویسوں۔ اساں سئیں روڈ توں ٹپدے پئے سے، چاچے ہوݨی روݨی کریندے ودے ہن، میݙے خیال کݨک وہیندے پئن۔ چاچا جی، کیا حال ہن؟ ٹھیک ہیوے؟ اللہ دا شکر ہے، دعا ہے، ترس ہے مزاج۔ پہلے تاں سئیں ساݙے ویوراں کوں سلام کریسو، اپݨا ناں ہی ݙسیسو۔ جی ہاں، ناں اللہ وسایا۔ اچھا، اچھا، ساݙے ویوراں کوں سلام ہی کرو چا نا سئیں۔ السلام علیکم۔ اچھا، اے ݙسو سئیں، اے کݨک وہیندے پئے وے یا وڑھی پئی ہے؟ چھٹی پئی ہے۔ اے کر چھٹ کریندے پئے وے؟ جی ہاں، کر چھٹ۔ کر چھٹ دی صحیح اوسط ہوندی ہے یا روݨی والی کݨک دی اوسط صحیح ہوندی ہے؟ زیادہ تر تاں کر چھٹ دی زیادہ ہوندی ہے۔ اچھا سئیں۔ تے ویسے محنت نال ہے، نصیب نال ہی ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ اے کلے تے کتنا ہک خرچہ تھی ویندا ہے؟ کلے تے اے اندازے توں ٹپ ویندا ہے، تقریباً 30,000 روپیہ خرچہ تھی ویندا ہے۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ روزی ݙے کے ویندی ہے نا؟ ہاں جی ہاں، روزی ݙے۔ چلو شکر ہے، شکر ہے۔ کتنی مݨ تہاݙے علاقے دی آندی پئی ہے اوسط؟ اوسط 15 توں 20 بوریاں تائیں۔ جیڑھے ریت والے رقبے ہوندے ہن، انہاں تے کچے والے رقبیاں وچ اوسط دا فرق ہوندا ہے؟ جی ہاں، ہوندا ہے۔ اچھا، کچے دا زیادہ اوسط رہندا رقبہ؟ کچے دا پکا رقبہ ہے نا، اچھا سئیں۔ او 18 توں 20، 22 بوریاں تک ودا رہندا ہے۔ اچھا۔ جیڑھا اے ریتلا رقبہ ہے، صحیح ہے۔ اے 10 توں 12، 13 بوریاں تک ودا رہندا ہے۔ اچھا، مٹا کچے والے رقبے دا زیادہ ہوندا یا تھل والے رقبے دا؟ مٹا کچے والے رقبے دا ڈھیر ہے۔ اچھا، پاݨی دی سطح اچی کچے دی ہوندی ہے؟ پاݨی تھل دا اچا ہے ساݙے نالوں۔ اچھا۔ جی ہاں، ساݙا پاݨی جھکا تھی۔ چلو، ساݙے ویوراں کوں سلام چا کریسو تے خدا حافظ۔ خدا حافظ، اللہ حافظ۔ اساں ایں ٹائم پہنچ چکے ہیں سئیں قاری واصف صاحب دے ڈیرے تے۔ اے انہاں دا ڈیرہ ہے۔ اے اللہ دا گھر ہے۔ انہاں ڳالھ بڑی خوبصورت کیتی ہے۔ انہاں آکھیا، شاہ جی، میݙا اپݨا ڈیرہ بݨدا رہسی، اے زیر تعمیر ہے۔ پہلے انہاں آکھیا، اللہ دا گھر کمپلیٹ کریسوں، بعد اچ جیڑھا ہے۔ سئیں، تہاکوں قاری واصف صاحب دا ڈیرہ ݙکھائے سے۔ جتنے آپ خوبصورت ہن، انہاں دی ڳالھ میکوں اوں کولوں ودھ خوبصورت لڳی ہے، کیونکہ میں ڈیرے دا پچھیا تاں انہاں آکھیا پہلے اللہ دا گھر، اے زیر تعمیر ہے، انہاں آکھیا بعد اچ جیڑھا ہے اپݨا ڈیرہ مکمل کریسوں۔ ایویں نا سئیں قاری صاحب؟ جی، جی۔ اچھا سئیں، سب توں پہلے ساݙے ویوراں کوں سلام چا کریسو۔ السلام علیکم یا علی مدد۔ پیر مولا۔ جتنے بھی ساݙے ویور ہیوے، بالخصوص ساݙے قبلہ سئیں دے حکم دی، یعنی کہ تعمیل دی تکمیل کریندے ہیں، کیونکہ حکم ݙتے نے بھی بالخصوص جیڑھے ساݙے عراق دے وچ ہن، نجف اور کربلا دے وچ، جی، جی، جی۔ ساݙے عزیزان، ساݙے نوجوان، جی۔ انہاں کوں السلام علیکم یا علی مدد، کیونکہ انہاں دے ہی فرمائش دے اتے اے ساݙا اے چھوٹا جیہاں آلݨا، ایویں غریب خانہ، تے اے سیٹنگ، تے او یکی قبلہ سئیں ہوݨی پہلے وی کورنگ کیتی کھڑے ہن، تے کیونکہ میں ہݨ مجلس توں واپس آیا تے شاید میرے کوں گھنٹہ ݙو دیر ہو گیا، لیکن جیڑھا سید دا حکم ہوندا ہے، او واجب اور لازم ہوندا ہے منݨا۔ تو جی، بالکل، بالکل۔ تے جیڑھا وی امتی ہے، او سادات دا نوکر ہے۔ تے ساݙا نظریہ عقیدہ ہے کہ اساں سادات دے ٻانہے ہیں، نوکر ہیں۔ بالکل۔ تو انہاں دی ذرا نوازی ہے قبلہ سئیں دی۔ بڑی انہاں دی مہربانی ہے، کیونکہ اپݨا قیمتی وقت صرف کریندے ہیں۔ تے ساکوں حکم ݙتے نے، تے بھاویں کئی گھنٹے آکھے نا، تاں اساں انہاں کیتے ریزرو ہاسے۔ اچھا سئیں، تہاکوں میں اے وی ݙسا ݙیواں، اتھاں میں شفاء اللہ بھتریجا ساݙا، جی، جی، نیتی بلوچ ہن تہاݙے۔ سوتر ہن، میݙے کزن ہن۔ میکوں انہاں حکم ݙتا ہے، کیونکہ ساݙے ویور ہن، اساں ویوراں کوں وی اتنی ترجیح ݙیندے ہیں جتنی ویور ساکوں ݙیندے ہیں۔ جی، جی، جی۔ تاں میں سئیں، انہاں میکوں آکھیا ہے، میں تہاݙے کولوں آیا سپیشل، تاں تہاݙے وی شکر گزار ہیں اور تہاݙے سارے جتنے وی، جی، جی۔ تہاݙی وستی دے، ساݙے جتنے وی جیڑھے جیڑھے ملک نال، جیڑھے جیڑھے شہر نال، جیڑھے جیڑھے علاقے نال تعلق رکھدن، تاں ساݙے واسطے سارے ویور قابل احترام ہن۔ مولا سلامت، اساں انہاں دے حق دعا کریسوں۔ بالکل۔ کیونکہ جتنے وی ساݙے، بالخصوص میݙے یعنی کہ کزن کھڑن، میݙے سوتر کھڑن تے نجف اور کربلا دے وچ۔ اور قبلہ سئیں، میں عرض کیتی ونڄاں کہ نجف اور کربلا دے وچ زیادہ میݙے بھانجے کھڑن تھئے۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں، بھانجے میݙے کھڑن تھئے۔ ساریاں کوں میݙے طرفوں سلام تھی ڳیا۔ اور مولا دی حفظ و امان وچ ہو۔ اور قبلہ سئیں دا میں ممنون اور مشکور ہاں کہ انہاں اپݨا ٻہوں ہی قیمتی ٹائم ساکوں ݙتا ہے۔ تے اور سئیں، میں تہاکوں ݙساں، اساں ویوراں کوں ایں ترجیح ݙیندے ہیں، جیڑھا اڄ دا دور چلدا پئے، افراتفری دا دور۔ جی، جی۔ کوئی کہیں واسطے ٹائم کڈھیندا، ٻہوں وݙی ڳالھ ہے۔ بڑی، بڑی، بڑی ڳالھ ہے۔ بھاویں 10 منٹاں دی ویڈیو ہوندی ہے، بھاویں 15 منٹاں دی ہوندی ہے، بھاویں 5 منٹاں دی ہوندی ہے۔ کہیں واسطے ٹائم کڈھݨا اے معنی رکھدا ہے۔ بالکل۔ اور بغیر کہیں لالچ دے۔ اور قبلہ سئیں، میں ہݨ تہاکوں عرض کیتی ونڄاں کہ اڄ کل دا جیڑھا وقت گزردا پئے، اے بڑا ہی یعنی کہ دقیق ماحول بݨ چکا ہے۔ ہک سیکنڈ we اڄ بڑا اوکھا ہے۔ تے تہاݙی اے ذرہ نوازی ہے۔ اور ٻئی گزارش اے ہے کہ اینوں ݙیکھ گھنسو کہ اے سیٹنگ اتھاں کوئی پلاٹنگ تھئی پئی ہووے ہا۔ اچھا، اے یکا بھرݨ وغیرہ کرݨا ہے۔ تو حال ہے کیونکہ اے تعمیراتی مراحل دے وچ اے ڈیرہ غریب خانہ۔ اے جیڑھا ڈیرہ ہے نا، اے انہاں ڈیریاں کول ودھ ہے۔ واقعاً، واقعاً۔ کیونکہ جیڑھا دل ہے نا، اے اصل گھر ہے اے انسان دا۔ جی، بالکل۔ اگر اتھاں بندیاں واسطے جاہ ہے نا، تاں اتھاں بھاویں کچی کوٹھی جو ہووے نا تہاݙی، اگر اتھاں جاہ کونی تے محل ہوون تاں وت فائدہ کونی۔ بے شک، بے شک۔ تاں اے تہاݙا ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ڈیرہ ہے۔ جی، جی۔ خدا دی ذات تہاکوں وسدا رکھے۔ قبلہ سئیں، ٻئی گزارش میں کیتی ونڄاں اختصار نال، کیونکہ اتنا وقت نہیں۔ جی، جی، جی۔ کہ میں بھائی ناصر کوں آکھے کہ پہلا جیڑھا کم ہے، صحیح ہے۔ پہلا جیڑھا کم ہے، ایں اللہ دے گھر کوں بالکل یعنی کہ پہلے فٹ کرݨا ہے۔ اچھا، اس دا پلستر وغیرہ، کیونکہ ترئی وغیرہ تھئی کھڑی، مستری اڄ آوݨے ہن، او شاید کل آسن۔ تے پہلے بھی اللہ دے گھر کوں فٹ کرݨا ہے۔ بعد دے وچ چلو اے چھوٹا جیہاں جیڑھا ساݙا آلݨا ہے، ایکوں اساں فٹ کریسوں۔ تے پچھے ہوندا ہے ایویں بھی جیڑھا کم ہے نال تہاݙے اے نہیں ونڄݨا۔ جی، جی۔ نال تہاݙے ونڄݨا اے۔ بالکل۔ اے جیڑھا گھر ہے، اے انسان ایویں سمجھو آخرت واسطے، اے دنیاوی گھر ہے۔ قبلہ چلو، اے ہک پیغام ہے، میں ہک گزارش کیتی ونڄاں کہ حلال مشاکل کائنات مولا علی علیہ الصلوٰۃ والسلام او ہستی ہن کہ جنہاں جیڑھے نبیاں دے وی مشکل کشا ہن۔ ٹھیک ہے نا؟ انہاں کوں جو پچھا ڳیا، آقا اے ݙسو کہ اگر تہاݙے سامݨے ہک پاسوں ہووے جنت، ٻئے پاسوں ہووے مسجد، مولا تساں جنت دو ویسو یا مسجد دو؟ پوری کائنات دیاں خوشیاں، مولا دے چہرہ اقدس و مقدس دا طواف کیتا تے مولا فرمیندن، میں علی مسجد والے پاسے ویساں۔ او کیوں؟ مولا فرمایا کہ مسجد دے وچ میکوں اللہ ملسی۔ جوانان جنت دے سردار ہن میݙے حسن و حسین۔ تو میں اگر جنت دے ویساں تو اتھاں میݙے ٻچڑن، او میݙے نوکر ہن۔ ٹھیک ہے نا؟ میں مسجد والے پاسے۔ ساکوں کوشش کرݨی ہے کیونکہ ہر مسلمان دا نظر، ہاں، اللہ دا گھر آباد رہے۔ باقی تہاݙے نال مل کے بڑی خوشی تھئی۔ ساݙے ویوراں کوں بائے بائے کریسو چا۔ بسم اللہ۔ مولا دی حفظ و امان اچ، مولا سلامت رکھے۔ اے سائیں قاری صاحب دی گݙی ہے، اے ساݙی گݙی ہے۔ کیونکہ اپݨے ساݙی دعا ہے، ساݙی دعا ہے، مولا تہاکوں اتھوں وݙیاں گݙیاں ݙے۔ آمین، آمین۔ باقی ساݙے نال نال رہسو سائیں، بڑی خوشی تھئی ہے، بڑی خوشی تھئی ہے۔ تساں سائیں اپݨا ناں ݙسیسو چا۔ سعادت علی۔ میݙے کزن ہن پئے۔ اچھا سائیں۔ اے کزن ہن پئے، سعادت علی انہاں دا ناں ہے۔ میݙے وݙے وݙے چاچے حاجی اللہ ݙیوے مرحوم مغفور، اللہ انہاں درجات بلند کرے۔ انہاں دے وݙے توں چھوٹے فرزند ہن۔ وݙے دا ناں عاشق حسین، چھوٹے دا ناں سعادت علی۔ اے میݙا بیٹا کھڑے تھیا، او میݙا بھتیجا کھڑے۔ اے سائیں اصل اینوں دھپ والے پاسوں کھڑے نا۔ اے میݙا بیٹا ہے عدنان رضا۔ ٹھیک ہے۔ او بھتیجا ناصر دا، ناصر عباس دا بیٹا نقیب الحسن۔ انشاءاللہ ولا وی آندے ویندے ٹائم ݙیسو۔ اڳلی جیڑھی ڳالھ ہے کہ دعا کریسو کہ میݙے ایں چھوٹے جیہے آلݨے آستانے دا اے کم جلدی مکمل تھی ونڄے۔ انشاءاللہ۔ بسم اللہ، مولا سلام، بسم اللہ۔ اساں سائیں قاری واصف صاحب دے ڈیرے تے آئے ٻیٹھے ہاسے، اے بھائی ساکوں ملن۔ تے میں تے نامی ڄاݨدا تے بھائی میکوں بڑی محبت ݙتی ہے۔ میکوں آکھن اساں تہاݙیاں ویڈیو ݙیہدے رہندے ہیں، بڑیاں اچھیاں لڳدیاں ہن۔ تساں علاقہ ݙکھیندے وے، لوکاں نال ملویندے وے، تاں میں آکھیا سائیں تہاݙے نال ساکوں مل کے وی بڑی خوشی تھئی، کیونکہ ویور ساݙا ماݨ ہن۔ ساکوں جݙاں اے محبتاں ݙیندن تاں ساکوں وی تاں خوشی تھیندی ہے۔ تاں بھائی جان اپݨا ناں ݙسیسو چا۔ ناں مجاہد حسین۔ اچھا سئیں۔ جی ہاں۔ بلوچ فیملی نال تعلق ہے؟ بلوچ فیملی دا۔ چلو ماشاءاللہ، ساݙیاں ویڈیو ݙیہدے رہندے وے؟ ٻہوں زیادہ ݙیہدے رہندے۔ اچھا، بڑی خوشی تھیندی ہے، پسند آندیاں۔ بالکل، بالکل۔ اپݨے علاقے the culture ݙکھیندے ہیں۔ بالکل، بڑی خوشی تھیندی ہے تہاݙیاں ویڈیو ݙیکھ کے۔ اچھا۔ کیونکہ جیڑھے ساݙے پردیسی بھرا ہن، او تہاݙیاں ویڈیو ݙیہدن، او خوش تھی ویندن اپݨے علاقے کوں ݙیکھ کے۔ چلو، چلو، جی ہاں۔ ماشاءاللہ۔ اساں محنت کوں لڳے رہوں۔ محنت کوں تساں لڳے رہو، نہ چھوڑو۔ چلو، ماشاءاللہ، جی ہاں۔ ماشاءاللہ۔ سارے ویوراں کوں بائے بائے کریسو۔ فائنلی سئیں اساں خیر نال گھر پہنچ ڳئے۔ سردی دے حالات ݙیہدے پئے وے، اوکھا کر چھوڑا سردی۔ سارا ݙینہہ ساݙا واسطہ موٹر سائیکل نال ہوندا ہے، روڈاں تے ودے ہوندے ہیں، تہاݙے سامݨے ہے، کیونکہ ساݙی حقیقت تہاݙے کول تے لکی ہوئی کونی نا، نہ لکیسوں اپݨی حقیقت۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ ایں ویڈیو دا کریندے تھی اینڈ، اڳلی ویڈیو تک اللہ سوہݨے دے حوالے۔ پاکستان زندہ باد۔